ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق خەلق قۇرۇلتىيى دائىمىي كومىتېتى شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى داۋاملىق كۈچەپ ئىجرا قىلىش ئۈچۈن 10 مىڭ كومپارتىيە ئەزاسى خىتاينى 10 مىڭ ئۇيغۇرنىڭ ئائىلىسىگە مەجبۇرىي ئورۇنلاشتۇرۇپ، خىتايلاشتۇرۇش تەشۋىقاتى ۋە نازارەت قىلىشقا ئورۇنلاشتۇرغان. شەرقىي تۈركىستاندىكى خىتاي تەشۋىقات ئورگىنى تەڭرىتاغ تورىنىڭ خەۋىرىدىن مەلۇم بولۇشىچە، ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق خەلق قۇرۇلتىيى دائىمىي كومىتېتى شەرقىي تۈركىستاندا داۋام قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن 30-ئاپرېل ئاتالمىش جۇڭخۇا مىللىتى ئورتاق گەۋدىسى ئېڭىنى مۇستەھكەملەش، 10 مىڭ ۋەكىل، 10 مىڭ ئائىلىگە كىرىش تەشۋىقات لېكسىيەسى سەپەرۋەر قىلىش تەربىيەلەش يىغىنى ئاچقان. 4-، 5-ماي كۈنلىرى گوللاندىيەنىڭ زايتسىت شەھىرىدە ئۇيغۇر يېمەك-ئىچمەك ۋە كىتاب يەرمەنكىسى ئۆتكۈزۈلگەن بولۇپ، يەرلىك خەلق ۋە باشقا دۆلەتلەردە ياشاۋاتقان ئۇيغۇرلاردىن بولۇپ نۇرغۇن كىشىلەر زىيارەت قىلدى. يەرمەنكىنى ياۋروپا شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتى تەشكىللىگەن بولۇپ، گوللاندىيەدە ياشاۋاتقان يەرلىك خەلقلەر، ئۇيغۇرلاردىن باشقا قوشنا دۆلەتتىن كەلگەن كۆپلىگەن ئۇيغۇرلارمۇ زىيارەت قىلغان. ئۇندىن باشقا يەرمەنكىنى زايتسىت شەھىرىدىكى يېڭى سايلانغان شەھەر باشلىقى زىيارەت قىلغان بولۇپ، بۇ جەرياندا ئۇيغۇرلارنىڭ ھەل قىلىشقا تېگىشلىك ھەرقانداق قىيىنچىلىقىنى ھەل قىلىدىغانلىقى بىلدۈرۈلگەن. بۈگۈن، يەنى 5-ئاينىڭ 7-كۈنى قازاقىستاندا ۋەتەننى قۇتقازغۇچىلار كۈنى تەبرىكلەندى. 1992-يىلى 5-ئاينىڭ 7-كۈنى قازاقىستان جۇمھۇرىيىتى پىرېزىدېنتى ۋە قازاقىستان قوراللىق قىسىملىرىنىڭ باش قوماندانى نۇرسۇلتان نازاربايېۋ مىللىي قوراللىق كۈچ قۇرۇش توغرىسىدا پەرمان ئىمزالىغان بولۇپ، بۇ كۈن كېيىنچە بايرام قىلىپ بېكىتىلگەن. خىتاينىڭ يۈننەن ئۆلكىسىدىكى بىر دوختۇرخانىدا پىچاقلىق ھۇجۇم قىلىش ۋەقەسى يۈز بېرىپ، ئىككى ئادەم ئۆلگەن، 23 ئادەم يارىلانغان. ئىگىلىنىشىچە، شۇ يەر ۋاقتى 13تىن 20 ئەتراپىدا خىتاينىڭ يۈننەن ئۆلكىسى جاۋتۇڭ شەھىرىدىكى جىنشيۇڭ خەلق دوختۇرخانىسىدا پىچاقلىق ھۇجۇم يۈز بەرگەن. خىتاي تاراتقۇلىرىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ھۇجۇمدا كەم دېگەندە ئىككى ئادەم ئۆلگەن، 23 ئادەم يارىلانغان. ھۇجۇم قىلغۇچىلارنىڭ قولغا چۈشۈرۈلگەنلىكى ئېلان قىلىنغان بولسىمۇ، لېكىن باشقا تەپسىلاتلار ئاشكارىلانمىدى. خىتاي بىلەن فرانسىيە ئوتتۇرىسىدىكى نۇرغۇن ساھەدە 20گە يېقىن ھەمكارلىق كېلىشىمى ئىمزالانغان. شى جىنپىڭ تۈنۈگۈن پارىژدىكى ئېلىسې سارىيىدا فرانسىيە پىرېزىدېنتى ئىممانۇئېل ماكرون بىلەن كۆرۈشكەن. خەۋەرلەرگە قارىغاندا، سۆھبەت نەتىجىسىدە ئىككى تەرەپ ئوتتۇرا شەرق ۋەزىيىتى، سۈنئىي ئىدراك، جانلىقلارنىڭ كۆپ خىللىقى، دېڭىز ۋە دېھقانچىلىق قاتارلىق ساھەلەردە تۆت بىرلەشمە بايانات ئېلان قىلغان. ماكرون خىتاي بىلەن ئاۋىئاتسىيە، ئالەم ۋە يادرو ئېنېرگىيەسى قاتارلىق ساھەلەردىكى ھەمكارلىقنى كۈچەيتىپ، بۇ يىلقى خىتاي-فرانسىيە مەدەنىيەت ۋە ساياھەت يىلىنى بىرلىكتە تەشكىللەشكە تەييار ئىكەنلىكىنى بايان قىلغان. يەنە بىر تەرەپتىن، ئۇيغۇرلار، تىبەتلەر ۋە خوڭكوڭلۇقلار نامايىش قىلىپ، ماكروندىن خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى تىلغا ئېلىشنى تەلەپ قىلدى. ئەنگلىيە ئېنېرگىيە ماگناتى شېل ئۆتكەن يىلنىڭ ئاخىرىدا خىتايدىكى سودا مۇھىتىنىڭ ناچارلىشىشى سەۋەبىدىن خىتاي بازىرىدىن چېكىنىپ چىققان. ئامېرىكا ئاۋازىنىڭ مەزكۇر ئېنېرگىيە شىركىتىنىڭ باياناتچىسىنىڭ ئېلېكترونلۇق تېخنىكىنى نەقىل كەلتۈرۈپ خەۋەر قىلىشىچە، شېل ئېنېرگىيە شىركىتى خىتايدىكى ئېنېرگىيە زەنجىرىدىن چېكىنىشنى قارار قىلغان. شىركەت باياناتچىسى نېفىت، ئېنېرگىيە ئىشلەپچىقىرىش ۋە خىتايدىكى بارلىق سودا پائالىيەتلىرىنىڭ توختىغانلىقىنى بايان قىلىپ مۇنداق دېدى: «بىز تاللاپ مەبلەغ سالىمىز ھەمدە كۈچىمىزدىن قىممەت يارىتىشقا ئەھمىيەت بېرىمىز. بۇ قىيىن تاللاشنى تەلەپ قىلىدۇ.» ئاۋسترالىيە خىتاي ئۇرۇش ئايروپىلانلىرىنىڭ خەلقئارا دېڭىز تەۋەلىكىدە ھەرىكەت قىلىۋاتقان ئاۋسترالىيە ھەربىي تىك ئۇچار ئايروپىلانىغا خەتەرلىك ھالدا يورۇتۇش بومبىسى بىلەن ھۇجۇم قىلغانلىقى ئەيىبلەندى.